کو حول کوچ سیاه مالانت در تشمالیل زمان خانت تو خبر دیری در تشمال حیات یا کور تشمال کریم چه ها اسماعیل زکی نامدار و جهان کفن و ویرت در زمان خان تشمال فلان مرد و شاواز و صحبت او محرومان یان و یای خود تشمال عبدالسین و شبیب شوهان مردیل نامی خواندی و خان بیش و کوچگن او دلیرانه بیش چه آنها در این زمانه و شون میرکان تشمال کریمه خوام بیست خدمتکار در مال دیمه و یاقوت تشمال ایل شوهان بی دائم در نظر مرحوم خان بی وقتی خان دیاد ارا ولنتر دوی و روز محشر رعیت صف دگر قطار و قطار یا کاورد آورد و اصل داد هر جای ولنتر ساز و دهل بی سرچوبی کیسان زن کلمل بی خان و بال کم دکرد اشاره دهل چیز دانست او کانکاره دچری شاواز او سروالاره هواخواه نمری ابو فداره کلیل در چهار بال دره ولنتر دی تکپوکه کشتیان و در دی تفنچی سرکاری والی تیر هوایی دکردن خالی دوی تکپوک ایشان تا اوشا شکارل دیاتن و جر دست خان والی دست کرد و تیراندازی در کشته کلپیر کشته سازی و یانه نمن دور زمانه یه فقط تعریف زمان خانه ورز خان تاریخ کبیر کو بخوان بین چنی خانه کیشاوه و بند کبیر کو میره لرستان بیا ایشن هر میره فخ خانی بیا معروف میره ایقه بزنن که باش دسته اول رستم دستنن موی هر دو بال دو گزی موه تمنا کردن دبرزی موه وی هر دو چنیل قدرتمن موه وشتگی یسک جانم سنوه هرچی کم کوی نیو و شکارم و پایان رسی آخر کارم